السلام عليڪم محمد صديق مٽو ارباب هالا موضوع ڪلام واهه ڪنهن خوب چيو آهي ڪو سٺو مخلص يار دوست هئڻ گهرجي يقين ڪريو جنهن جو ڏکي وقت ۾ ساٿ هئڻ گهرجي واهه ڪنهن خوب چيو آهي، ڪو سٺو مخلص يار دوست هئڻ گهرجي. يقين ڪريو جنهن جو ڏکي وقت ۾ ساٿ هئڻ گهرجي. جيڪو ظاهر ٿي وڃي اهو درد ڪهڙو. جيڪو ظاهر ٿي وڃي اهو درد ڪهڙو. جيڪو سمجهي سگهي اهڙو همدرد گهرجي. واهه ڪنهن خوب چيو آهي، ڪو سٺو مخلص يار دوست هئڻ گهرجي. يقين ڪريو جنهن جو ڏکي وقت ۾ ساٿ هئڻ گهرجي. اجائي ڪاوڙ، انا، حسد، بدگماني نه ڪرڻ گهرجي. اجائي ڪاوڙ، انا، حسد، بدگماني نه ڪرڻ گهرجي. سچو، نيڪ نيت، صاف دل هئڻ گهرجي. واهه ڪنهن خوب چيو آهي، ڪو سٺو مخلص يار دوست هئڻ گهرجي. يقين ڪريو جنهن جو ڏکي وقت ۾ ساٿ هئڻ گهرجي. نرم لهجو، پياريون ڳالهيون، وڻندڙ، قابل عزت، نرم دل. نرم لهجو، پياريون ڳالهيون، وڻندڙ، قابل عزت، نرم دل، قابل يقين، سادا، خوش مزاج هئڻ گهرجي. واهه ڪنهن خوب چيو آهي، ڪو سٺو مخلص يار دوست هئڻ گهرجي. يقين ڪريو جنهن جو ڏکي وقت ۾ ساٿ هئڻ گهرجي. خوبصورتيء سان گڏ اخلاق سلامت رهو، خوش رهو اها سادگي اها اهو ساده دل انسان جو انتخاب ڪرڻ. خوبصورتيء سان گڏ اخلاق سلامت رهو، خوش رهو، اهو ساده دل انسان جو انتخاب ڪرڻ. باڪردار سٺو انسان هميشه سٺو انسان هوندو آهي، مثبت رويو هئڻ گهرجي. واهه ڪنهن خوب چيو آهي، ڪو سٺو مخلص يار دوست هئڻ گهرجي. يقين ڪريو جنهن جو ڏکي وقت ۾ ساٿ هئڻ گهرجي. ڪجهه ماڻهو پنهنجو مٽ پاڻ هوندا آهن، انهن جو اخلاق، انهن جو اعليٰ ظرف مثال هوندو آهي. ڪجهه ماڻهو پنهنجو مٽ پاڻ هوندا آهن، انهن جو اخلاق، انهن جو اعليٰ ظرف مثال هوندو آهي. الله رحيم رب ڪريم پاڪ پروردگار سڀني کي خوش آباد ڪري اسان کي پنهنجو حصو فضل ڪرم فرمائي اهڙو اسان لاء تمام گهڻو خاص هئڻ گهرجي واهه ڪنهن خوب چيو آهي ڪو سٺو مخلص يار دوست هئڻ گهرجي يقين ڪريو جنهن جو ڏکي وقت ۾ ساٿ هئڻ گهرجي.